علي ادي علي امام علي امام علي ادي علي ادي علي ادي علي ادي ادھر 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 گیٹ کے پاس تھینک یو علی ادی علی امام علی ادی علی جی علی جی ارے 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 دادا ایک سیکنڈ دادا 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 علی امام ویٹ نا علی امام علی جی علی امام علی امام ویٹ نا علی امام چلو تاج لینڈ سن علیا تھینک یو لولی پیچھا نا پیچھا نا منا پڑی